السلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من أرض ومن عجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل قول من الأهوال والأحلام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جتھے برق قرآن دے کول سارے جتھے برق قرآن دے کول سارے تیری شان جیاں نہیں کوئی ہور بٹھا تیری شان دا کرے مقابلہ جو ان عاشق نے اسی ہور بٹھا کوئی کچھ آدھا کوئی کچھ آدھا کوئی نور ادھا کوئی بشر ادا دن رات پیندا ایو شور ڈٹھا اللہ والے گل مقا چھڈی تسا ہور ڈٹھا اسا ہور ریاستی قابل تعظیم و تکریم حاضرین و ناظرین میرے محترم و مکرم و مختشم و معظم و معزز بزرگوں و عزیزوں آج دی بابرکت محفل ذکر خیر ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سلسلے سارے دوستان نے منعقد فرمائیے. اللہ کریم انہوں نے سونی محفل کا انتظام و اہتمام کاوش و محنت اپنی بار گئے آج منصور اور جتنا آباد اپنے دنیاوی کاروبار کو کھول کریں خالص اللہ اور اندے محبوب دلت سن وقت آئے اللہ کریم سب دا ٹر آن قبول اور قبول فرمائے. اللہ دے پاک کرام دی ایک آیا مقدسہ تلاوت کیجیے. اس تو پہلے سارا عقیدہ ہے اللہ ایک کے جنہیں دا عقیدہ ہے اللہ ایک کے وہ آپ کو سبحان اللہ وحدہ لا شریک اللہ ایک کے اللہ دے سوا کوئی عبادت لائق کہ اساں اس کریم رب دے نال بے انداز بے حساب محبت کریں گے. ساری حقیقی اور سچی محبت ہے اللہ دے نال. ان کی دلیل اللہ دے قرآن دی آیت ہے. اگر خالصتاً صرف ایک مضمون ہوئے آ تو میں صرف اس مضمون دوتے ساری خدمت اندر کافی مواد عرض کر رہا. حکم ہوئے کہ پہلے ابتدان اللہ دی توحید اندے بعد نبی سیدہ میلاد اندے بعد دے رسالوں دے اعتراضات تھی من کہ آل سنت اور میلاد اور نبی کو زندہ مننا اور ختم درود والے اے کیا یہ اعتراضات نے چند گالی اندے جواب اندے سوالے نے. تو پہلے سنو کہ اسارا عقیدہ ہے اساری اللہ دلال سچی پکی محبت ہے. دلیل کیا ہے؟ اللہ نے قرآن وچ فرمائے وامن الناس من یتخذ من دون اللہ بعض لوگ اللہ کے علاوہ اپنے معبودیں کو تصور کرے دین معبود بڑا دین دین اندادن یحبونہم
انہیں اپنے خدا میں دنال بابود دنال محبت کریں توجہ ہے لیکن اگلا جڑا جملہ بڑا قیمتی جملہ ہے وادن کا حب اللہ بھی اساں میں عبادت کرندے ہیں جی میں تسا مومن ہو عبادت مومن ہو تسا اللہ تعالی محبت کرندے لیکن اللہ کریم نے نفیت جواب دیتے کہ تسا اوے مومن جی میں مومن میرے نال محبت کرندے تسا اپنے حقیقی خدا دے نال تے ویسی محبت نہیں کرندے تے جھوٹے خدا میں دے نال بھی زبانی دعوے ان حقیقی اڑے نال محبت نہیں کرندے کیوں اللہ فرمائے دیکھو میرے منن والے دا عقیدہ ہے میرے منن والے دی محبت ہے کس طرح دی کہ والذین آمنو اور او لوگ جڑے ایمان گننا ہے ایمان والے ہیں انہاں دی کتنا محبت ہے اشدو دا لفظ تھا وہ لفظ ہے حبن اشدو حبن للہ تو اللہ کریم نے ارشاد فرمایا جڑے ایمان والے ہیں وہ اللہ دے نال سچی محبت کرن سبحان اللہ ایک تا حب دے نال اشدو دا لفظ آوے سبحان اللہ اوندا معنی تھیندے کہ یعنی کہ بہت زیادہ عشق کرن سبحان اللہ بن ڈٹھے رب کو منیندے ہیں اور بن ڈٹھے من کے وال سچی پکی اللہ دے نال محبت کرن سبحان اللہ سچا عشق کرن وہی دلیل کیا ہے بے عشق دی تا سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ جو بہت بڑے تابعی ہیں وقت کے بہت بڑے محدث ہیں انہیں اثر بیان فرمائے تفسیر مدری والے ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے اس بات کو اپنی تفسیر کے اندر نقل فرمائے کہ روز محشر اللہ کریم مومنے اور غیر مومنے دے درمیان جڑا امتیاز کروا گنسی فرق کروا گنسی کہ مومنو تسا ایک پاسے تھیو منن والے ہو تسا ایک پاسے تھیو مجرمو تسا ایک پاسے تھیو سبحان اللہ جب اے ایک پاسے نکھیڑا تھی سی تو اللہ کریم کافریں کو جیندی او پوجا کرن دے ہاں یعنی انہاں دے معبودیں کو اللہ حکم فرمے سی جہنم وچ انہاں دے معبود جنہاں دی او پوجا کرندے ہن انہاں کو اپنا الہ تے خدا منے دے ہن او تا جہنم وچ ویسن لیکن انہاں دی پوجا کرن والے جہنم نہ ویسن سبحان اللہ دلیل محبت دی اللہ کریم ارشاد فرمے سی کہ تسا انہاں نال دنیا وچ محبت کرندے ہاوے دنیا دے نال کو اپنا معبود تے الہ تصور کرندے ہاوے لہذا ہن تسا کون دے کٹھے نہیں ویندے تہاڈے معبود تک جہنم تساں جہنم کیوں نہیں ویندے دیکھو آؤ میرے جڑے منن والے ہیں جڑے میں رب دے نال محبت کریں دے ہن انہاں دا تقاضا تے محبت دیکھو انہاں دا عشق دیکھو میں انہیں اپنے منن والے کو ہدا کہ بنو جہنم تے اے دوڑ کے بڑھ کے درک مار کے جہنم پہنچ ویسن دوڑ کے جہنم ویسن اگر ڈٹھے وے میرے منن والے ہن میں نے کو دی رات کچھ اٹھائے اے اٹھی پے میں رب بیٹھے فرانے کم کو رک ونو تے اے رک ونن میں رب نے فران کم دی اجازت دیتی ہے کو کریں دن یاد دیکھو اللہ نے ارشاد فرمایا کہ اخلو کو میں رب نے تو کو پیدا کیتے میں تو رہا خالق ہوں لیکن میں تو رہا خالق ہو کے تہاڈے کو روپیا کوئی نہیں سوال کریندا تو آپ کو بڑھاون والا میں رزق دیون والا میں اور ہر ضرورت تاری پوری کرن والا میں رب ہاں میں ہر روز نواں نواں تو کو رزق عطا فرمے نا اخلو کو خالق میں ہوا و یا بو تو غیری میری غیر دی عبادت کرو اے لائق نہ ہے یہ توحید اخلو کو اللہ اور اولاد آدم کو حکم فرما رہے اللہ انسانوں کو حکم فرما رہے اخلو کو تو خالق میں اللہ ہوں
ਪਰ ਖਾਰੇ ਕੱਲਾ ਹੈ ਕੋਈ ਵੀ ਆਏ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਭੇਜਣ ਵਾਲਾ ਰਿਜ਼ਕ ਦੇਣ ਵਾਲਾ ਹੁਣ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਆਖ ਲੋਕੋ ਖਾਲਕ ਮੈਂ ਹਾਂ ਓਏ ਔਲਾਦ ਆਦਮ ਸੁਣ ਮੈਂ ਖਾਲਕ ਹਾਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਖਾਲਕ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕਿਹੜੇ ਭਲਾਇਆ ਕੀਤੇ ਹਰ ਰੋਜ਼ ਨਵਾਂ ਰਿਜ਼ਕ ਆਉਂਦੇ ਲੇਕਿਨ ਮਾ ਅਨਸਿਫਨੀ ਤੈਮ ਨਾਲ ਕਿਹੜੀ ਵਫਾਦਾਰੀ ਕੀਤੀ ਤਾਂ ਕਿਹੜਾ ਇਨਸਾਫ ਕੀਤੇ ਮੈਂ ਹਰ ਰਹੇ ਰੱਬ ਤੇ ਕੋ ਨਵਾਂ ਰਿਜ਼ਕ ਦੇਵਾਂ ਆਂਦਾ ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਕਰੀਮ ਫਰਿਸ਼ਤੇ ਮੁਕਰਬ ਫਰਿਸ਼ਤੇ ਆਸਮਾਨਾਂ ਕੋਲੋਂ ਰਿਜ਼ਕ ਖੇਨਾ ਮੈਂ ਹਰ ਦੇ ਨਵਾਂ ਰਿਜ਼ਕ ਔਰ ਬਲਕਿ ਹਦੀਸ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਅੱਲਾ ਫਰਮਾਏ ਮੈਂ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਖੈਰ ਭੇਜਾਂ ਲਫ਼ਜ਼ ਹਦੀਸ ਦੇ ਆਨਾ ਖੈਰੁਨ ਨਾਜ਼ਿਰੁਨ خیر اللہ کا نادر میں اللہ تجھے روزانہ خیر کو نادر فرماواں لیکن تو خیر کو حاصل کرنے دے بعد میرے انہیں فرشتے دے ہتھیں سر کو بھیجے میرا بدو لہذا ٹھانڈی نہ ہے تے کوئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں او تو توحید عرض کرا شاید تسا سنی ہوے گی علماء کرام کرو تو اللہ کریم نے او دیکھو کیا کیا لفظ فرمائے اے ابن آدم اے آدم دی اولاد دیکھ میں اللہ کریم نال تا انصاف نہیں کیتا انصاف کیویں ہاں میں اللہ تکو رزق دیواں میں اللہ تکو خیر دیواں تو بڑو بڑا شر کو بھیجے میرے کریم فرشتے من تکو تے شرم آونی چاہیے سبحان اللہ میں خیر بھیجاں میں تڑو اچھائیاں بھیجاں روز نما رزق بھیجاں تو میرے گناہ بھیجے اللہ فرمائے آنا غنی میں غنی ہو کے میں بے پرواہ رب ہو کے تکو روزانہ نما رزق دے ماں سویرے علیحدہ رزق آوے شام کو بڑا علیحدہ رزق آوے لیکن تو انت فقیر فقیر ہو کے منگتا ہو کے سوالی ہو کے تو نخرے کریں میں رب خیر بھیجا تو میرے شر بھیجے تکو ٹھان دی نہ آئی یہ انصاف نہیں تیرا میں رب دے نال کوئی انصاف نہیں کیتا انصاف کی ہے کہ میں رب تلو خیر بھیجا تو حصو نے عمر بلو بھیجیا میں رب تلو نما رزق بھیجا تو اپنے شکرانے بلو بھیجیا کہیں بلے تو تہجد دی حالت وچ ہوویں ہاں کہیں بلے فجر دی نماز دی حالت وچ ہوویں ہاں کہیں بلے بلے موتر مکرم اشراق نماز پڑھدا ہوویں ہاں کہیں بلے قران دی تلاوت بیٹھا کرندا ہاں میرے فرشتے لو تلے کول آمین ہاں یا تو قرآن دی تلاوت چھویں یا تو نماز دی حالت چھویں تا ہی مزہ میرے فرشتے تو خیر گھنا نے تو میں کوڑا خیر دی بجائے تو شر دے نے تا انصاف نہیں سبحان اللہ تدعونی کہ انسان تو میرے کول منگ دے اللہ کول منگ دے تو تدعونی میرے کول منگ دے فاستجب لکا تو منگ دے میں اللہ تیرے دعاویں کو قبول کرے نا بلکہ حدیث پاک دے اندر فخر الدین رازی رحمت اللہ علیہ حدیث قدسی ہے فخر الدین رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر دے اندر لکھ دیں اور بلکہ ابتدائی کتاب دس دی گلستان شیخ سعدی رحمت اللہ علیہ گلستان دے نبی بعد رکھ کر فرمائے کہ انسان گناہ کر کر کے کدے ہی تو اختیار آ دے میں رب دے دار تے جھوک پوا سبحان اللہ ارے کہ نہیں کیا بندے یار میں گناہ کیتے مجرم ہاں گناہ گار ہاں میں رب دے دار تے جھوک پوا میرے رب دے دار تے آن دے اللہ کو اتنا ناراض کیتی ہوندا ہوندے کہ آپ کے رب دی بارگاہ وچ التجاما کریں دے دعاواں مانگدے اللہ اس دعا کو سندا تا ضرور ہے لیکن اللہ متوجہ نہیں جنہ دی دعا اللہ توجہ نہیں فرمائے بڑا ایک دفعہ تھک تھک کے دعا مانگ کے چہرے تے ہاتھ پھیریں دے ول دوسری دفعہ دعا دے ہاتھ چ اٹھیں جے دوسری دفعہ دعا دے ہاتھ اٹھیں دے اللہ بڑا بھی اعتراض فرمائیں دے توجہ نہیں فرمائیں ول تھک تھک دے تے منہ تے پھیریں دے جے تریجی دفعہ ہاتھ اٹھیں دے اللہ کریم اپنے فرشتے کو ارشاد فرمائیں دے یا ملائکتی اس تو سیدو اے میرے فرشتے او تسا گواہ تھی بن میرے فرشتے او تسا گواہ بن ونجو مولا کیڑی شے دی اللہ فرمائے دے قدس تا ہے اے تو من عبدی میں کو اپنے بندے کول ہن آ رہاں دی سبحان اللہ مولا کیوں اللہ فرمائے ایک دفعہ دعا منگیے تے اللہ توجہ نہیں فرمائی دوسری دفعہ دعا منگیے تے اللہ توجہ نہیں فرمائی بلا بلا میرے کول منگدا بیٹھے ورے سارا ہو غیری میرے بغیر کون اوندے ہن سنن والا میں نہ سنن دا کون سبحان اللہ اے تکبیر سبحان اللہ نعرہ رسالت سبحان اللہ نعرہ خلافت سبحان اللہ
یہ چند بات ہن اللہ دی توحید جان میں جڑا اپنا حق ادا کیتے اکو جڑی قران دی آیت پاک پڑھیے سارے بھولے لوگ نوتے بڑے بڑے اعتراض ہیں کہ سنی میلاد منیندے کہ وہ جائز ہے توجہ ہے کہ سنی جو میلاد کرویندے کوئی جائز ہے یا کوئی ثبوت ہے قران وچ لکھاؤ حدیث وچ لکھاؤ صحابہ دا عمل لکھاؤ صحابہ یو عمل کیتا ایندا اصل جواب تے میں عرض کرے سا قران حدیث دی روشنی جو اگر کوئی بندہ سوال کرے سنیا تے تے کہ تسا میلاد دے جلسے کیوں کرندے ہو اور ہے ایک وار تسا آکھو تسا سیرت النبی دے جلسے کیوں کرندے ہو توجہ ہے ترمذی شریف دے اندر میلاد دا باب کھڑے پورا ترمذی شریف دے اندر سیرت دی کتابیں انہاں چاہو تے صحاحت دی کتاب بجا دو ما جا فی میلاد النبی حضور صلی اللہ علیہ وسلم نے پورے میلاد کا باب ترمذی شریف صحیح ستہ دی حدیث ہے اون دے اندر حضور دے میلاد پاک کا جب ایک باب موجود ہے اگر کوئی سنی عالم میلاد کا باب پڑھ کے سنا دے وے یا تا ون جھیڑا لا امام ترمذی نال اتائیں اے نقل کیوں کیتے تائیں کو لکھا کیوں ہوئے ترمذی دے اندر اے پیش کیوں کیتے تو لہذا بات ہے کہ ترمذی شریف دے اندر پورا باب ہے کتھائیں باب سیرت النبی دا نہیں آتا میلاد النبی دے باب تے میرے آقا علیہ السلام دے حرات زندگی دا ہے لیکن اگر تو میں سیرت النبی دا جلسہ کرے نے تا اینے صحابہ اگر سیرت النبی دا کچھ جلسہ کی ثابت کرو سبحان اللہ یہ اعتراض پر ہے تو دا جواب عقل نہ لینے لیکن ابو جواب سن صحیح معنی قران حدیث روشنی یہ آیا قران دے اندر بھی کتھائیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے میلاد دے متعلق اللہ نے ارشاد فرمایا سنو اللہ دا قرآن میرے کریم رب نے ارشاد فرمایا کھول میرا محبوب فرما دیو کڑے ہی نکاح کری کڑے ہی توجہ فرمامی ہن ای جملے دوتے بھی بھی کل دا لفظ اللہ فرمائے محبوب فرما دے اور ترجمے چاہ کے دیکھ توجہ فرمامی اردو ترجمے چاہ کے دیکھ کہ کئی لفظ اسی کہہ دیجیے اردو کے اندر تیت فرما دیجیے اور جڑا فرما دیجیے یہ ادب کا تقاضا جتا ہے کہ صرف کہہ دیجیے نبی سنگھ کے واسطے ادب کا لفظ نہیں لہٰذا امتی جب آکھے وہ آکھے حضور فرما دیجیے اللہ فرمائے محبوب اپنی امت کو فرما دیجیے کیا فرماؤ بے فضل اللہ و بے رحمتہ اللہ کا فضل اور اللہ کی رحمت جب اللہ کا فضل تو کو حاصل تھی گئے جب اللہ دی رحمت آوے فابدارے کا فل یفرحو ایتے مومن خوشا کرن اللہ دے فضل دوتے بھی اللہ دے رحمت دوتے تو لہذا اللہ دا فضل جب بھی انسان کو ملے جس وقت ملے دہ کو ملے رات کو ملے مومن دا حق کے اللہ دا قرآن پیا دے اللہ دے فضل دے خوشا کر اور رحمت ہی کہ اللہ دی رحمت ہی خوشا کر بل اعتراض سی بے این فضل دا مانا فضل کا چھوڑے وے رحمت دا مانا رحمت کا چھوڑے وے اور اتھا نہ پڑھے ہوگو کیا علم فضل کیا ہے اور رحمت کیا ہے این دا مانا جن جلالین شریف جندہ ہے اوہو مانا کر کے لکھا ہو توجہ ہے میں سدھے لفظ آتے پر خدمت جاک بیٹھا کرنا جنہیں تو آپ کو سمجھ بھی آنے حضرت ایک بند کر بجائے شور شرابے دیکھیں گا سمجھ نہ آوے وقت ضائع کرنا دا کوئی فائدہ نہیں توجہ کرو اور اعتراض والے ہے کہ ترجمہ ہی اوہو کرو جرا جلالین شریف وچ ہوے بھی فضل کل مراد مانا ہندا ہے جرا جلالین والے کیتے کہ فضل کل مراد اسلام تے رحمت کل مراد قرآن توجہ ہے یاد آدھے جڑے ویلے اسلام مل گئے عمری او جہار خوشی دا ہے جڑی رات اللہ نے قرآن نازل فرمائے جے کو سب بے قدر راہ دے ہیں او بھی عظمت والی رات ہے او دی بھی تعظیم کرو قدر کرو یعنی قرآن علی رات جتا جڑی رات قرآن اللہ نازل کیتے او ہے عظمت علی رات او ہے رحمت والی رات او رات دی عزت کرو اور اسلام جڑے ملے او دی بھی عزت کرو میں مولوی صاحب کو پوچھدا
مرسے بے دسو ہاں قرآن کہیں دے صدقے ملے اسلام کہیں دے صدقے ملے اگر حضور نہ ہوں دے قرآن ملدہ حضور نہ ہوں دے اسلام ملدہ جڑے بنیاد ہیں جڑے سبب ہیں وہ کچھ ہے کہیں قرآن تے خوشی کر مومنہ تیرے واسطے حق کے اسلام تے خوشی کر تیرے واسطے حق کے جڑا قرآن اسلام ایڈو ہے گن کے آئے کیا اون دے واسطے خوشی کرن دا کوئی حد تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حجی حضرت مصطفیٰ میلاد مصطفیٰ علماء سنت ایک معنی ہے دوجا معنی سنو تفسیر کثرۃ الاسرار والا جڑا جو جلال الدین سیوطی رحمت اللہ علیہ یا جلال الدین محلی رحمت اللہ علیہ بعد دے امام ہیں بعد دے مفسر ہیں انہیں کو پہلے دا مفسر خواجہ عبید اللہ انصاری رحمت اللہ علیہ کتاب لکھی ہے کشف الاسرار تفسیر دی کتاب جنہاں دا سن وصال 570 ہجری تے جلال الدین سیوطی رحمت اللہ دا وصال 9 ہجری اور 1100 ہجری 1100 دے وچ انہاں دا وصال پہ رکھیں دے اے بات دے تے پہلے دا امام پہ لکھ دے آدے فضل کول مراد وی حضور دی ذات ہے رحمت کول مراد وی حضور دی فضل کول مراد وی میرے آقا علیہ السلام دی ذات ہے رحمت کول مراد وی میرے آقا علیہ السلام دی ذات میں کہ چلو مولوی صاحب تیجا آکھا جلالین والا بانا کرے دے ہیں کہ رحمت قرآن ہے سر عقیدہ ہے الحمدللہ اللہ نے قرآن رحمت سر عقیدہ ہے کیا حضور رحمت کہیں قرآن بھی رحمت ہے پر حضور بھی رحمت ہے فرق کر مولوی صاحب قرآن رحمت ہے لیکن سن قرآن کو ونفسر من القرآن ما ہوا شفاء اللہ فرمائے قرآن کو آسان نازل کیتے سے قرآن کو اتارے سے فرمائیں ما ہوا ہے کیا ہے قرآن قرآن ہے کیا چاہے ما ہوا کیا ہے قرآن اذن شفاء اے قرآن شفا بھی ہے و رحمت قرآن رحمت ہی ہے لیکن مولا قیدے واسطے اللہ فرمائے للمومنین قیدے صرف قرآن رحمت سے شفا ہے صرف مومن واسطے اللہ دے یار دیواری ہے یہ اللہ فرمائے وما ارسلناک الا رحمتا للعالمین اسا یار کو سارے جہان بس کرا میرے آقا علیہ السلام جہان واسطے رحمت ہے قرآن صرف مقید مومن واسطے رحمت جڑا صرف مومن واسطے رحمت ہے اون دے واسطے مولوی صاحب خوشی کریں نے جڑا جہان واسطے رحمت بن کے آئے نبی کا جہان دے اندر واسطے ہن نبی ہے واسطے رحمت آئے جنت دے اندر حور و غلمان واسطے نبی تے جہان ہے اون دے اندر جڑے جہان دے اندر اوتھے مخلوق رہ دیے اون دے واسطے حضور رحمت ہے جہنمی ایک جہان ہے حضور جہنم واسطے بھی رحمت ہیں جنت واسطے بھی رحمت ہیں حضور این دنیا واسطے بھی رحمت ہیں اور اترے جہان واسطے بھی رحمت ہیں تلوے جہان عالم برزخ واسطے بھی رحمت ہیں حشر کے میدان واسطے بھی رحمت ہیں میں حقی گال بیٹھا کرنا جب حضور ہے نا رحمت جہان واسطے بھی رحمت اپنے واسطے بھی رحمت پرائے واسطے بھی رحمت کہیں نبی صحیح کو من کی دیتا ان واسطے بھی رحمت ہے کہیں نبی صحیح کو نہیں مننا تھا ان واسطے بھی یہ عقیدہ ہے اور شیطان ازلی کافر ہے پہلا کافر ہے ابتدائی کافر ہے شیطان کو پوچھ دے ہیں شیطان تو تا جہان دے اندر رہنے تو جہان دے اندر رہ کے نبی صحیح دی رحمت کو تے کوئی حصہ ملے جو اللہ جو قرآن فرمائے نبی سے جہان وسط رحمت بن گیا تو ہی تو جہان کے اندر بستے شیطان تو آپ کا ڈر کہ تے کوئی حضور دی رحمت کو فائدہ مل لے نہیں ملا شیطان آدھے ہاں میں کو نہیں ملے کیویں ملے آدھے جرا اللہ ارشاد فرمایا اس جدور آدم آدم علیہ السلام کو میرے فرشتے ہو سجدہ کرو سارے فرشتے ہیں سجدہ کیتا قرآن لفظ فاسا جادا سجدہ کیتا سارے
الا ابلیس مگر ابلیس نہ کیتا ابلیس نہ کیتا اللہ فرمایا شیطان مردود ہے تو کافر ہے لہذا قال اخرج نکل بھائی سارے دربار چ شیطان کو اللہ اپنے دربار تو کٹ لیتا جلے کٹتا اللہ ایک سزا مقرر فرمائی کہ میرے فرشتو سویرے ہی دے منہ تے چاٹ مر ہے شام کو ہی دے منہ تے چاٹ مر ہے لہذا سزا مقرر ہے جڑی سویرے چاٹ لگدی ہے او شام تک درد کرندا ہمو جڑی شام کو چاٹ لگدی ہے سویرے تک منہ درد کرندا ہا ایویں آدم علیہ السلام آئیں چاٹ لگدی رہے گی آپ دا حضور تھی گئے شیش علیہ السلام آئیں تامی منہ تے اوویں چاٹ سویرے تے شام ہی لگدی رہے گی آلکر ایویں مدت گزرتے گزرتے عیسیٰ علیہ السلام آئے چاٹ لگدی رہے گی عیسیٰ علیہ السلام دے بعد جڑی رات تیرے میرے یار دا میراد تھے تیرے میرے آقا علیہ السلام دی آمد تھئی حضور ظہور تھین مبعوث تھین تیرے میرے آقا علیہ السلام دی میلاد والی رات او چاٹ لگنا رک گئی ہے میں سمجھ گئی دے حضور دی رحمت کو میں کوئی حصہ ملا معلوم تھیا میرے آقا علیہ السلام جہان واسطے رحمت کرو تو ایک قرآن پا کے یہ ضمن کوئی حدیث بیان کرو کہ میرے آقا علیہ السلام دا معراج کو حضور دے صحابہ ہی مارا اس سادن بحث کراں یہ ضمن کوئی حدیث آ کے میں قرآن دے لفظ تے بیٹھا رہاں سوال وقت گزرے ویسی تو ہاں حدیث پاک بھی سارے کول ہے جڑے حضور دے معراج دی اس بات دی ہے تو مرشد پڑھو حدیث میں کہ کوئی لکھن والا او محدث ہے اور او علامہ ہے او شیخ ہے جڑا مدینے تے مکے پڑھیندا رہے گا اور نے تقریضاں انہیں لوگ لکھن مثلا قاسم ننوتوی دا داماد مولی عبداللہ انصاری یہی کتاب دے اندر تقریض لکھدا پے جتوں ہن عبارت پڑھنا چاہنا او آدے کہ کاش کہ سارے ہندوستان دے اندر بہت بڑا اختلاف کھڑا تھی گیا بعض لوگ ادن میلاد جائز ہے بعض ادن نہ جائز ہے میں اللہ کو دعا ماں مانگدا رہ گیا اللہ کو یہ جب بزرگ آوے کہ سارا جرا آپ دا جھیڑا ہے آن مقاوے لیکن شیخ عبدالحق محدد سے الابادی رحمت اللہ رہے او عظیم بزرگن جو انہیں کتاب لکھیا عدر النظم فی مورد النبی العظم وہ کتاب جو لکھیا جھیڑا مقارتے سی بلکہ ابتدا کلو انتہا تک پورے ثبوت دنال انہیں کتاب لکھیے کہ میلاد مناونا جائز ہے اونے وچوں ایک دلیل پیش کیتی سی ویسے تے پوری کتاب ہے میلاد دے موجود ہوتے لیکن ایک دلیل یہ پیش کیتی سی کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی حضور دے شاگرد وی ہیں حضور دے چاچے دے پتر وی ہیں اور میرے آقا علیہ السلام دے غلام تے نوکر وی ہیں اپنے گھر دے اندر لفظ حدیث دے یحدثو فی بیتہ بیان کرندا اپنے گھر دے وچ اپنے گھر دے اندر کیا بیان کرن رہا لفظ عبارت دے وقاع ولادت ہی حضور دے میلاد والے واقع بیان تے میرے آقا علیہ السلام دے میلاد والے واقع بیان کرن نال جتنا لوگ محفل شریک کر جتنا لوگ جمع ہن محفل دے اندر حدیث پاک دے لفظ عبارت ہے لقومی یستبشرون او قوم حضور دا میلاد سن کے سبحان اللہ بھی آدھی بیٹھی آئی جس تب شروع نہ خوش خبر ہے میرے دل میں بلکہ خوش بیٹھے دی دیا توجہ ہے حضور دے صحابہ حضور دا میلاد تھی سن کے خوش تھی دیا تے خوش تھی دے بیٹھے ہن تے نال نال لفظ کہ یحمدون اور حمد بیٹھے بیان کریں سبحان اللہ یعنی مراد کو جی میں سمولوی حد ہیں یار سبحان اللہ چاکو یعنی کو صحابہ کرام حضور دی شان سن دے ہن نال نال آدے بیٹھے الحمدللہ اللہ دی حمد بیٹھے بیان کریں دے ہن اگو لگن یصلونا نبی سی دی ذات تے سنن والے درود و سلام ہی پڑھ دے درود ہی پڑھ دے یہ محفل مکی نہ ہے میرے آقا خود تشریف کے اندر وہ محفل دے اندر مولوی آتے ہیں نبی سی دی موجودگی دے اندر اور حضور دے صحابہ نے امر کیتا ہوئے تو مولوی دسو
میں کہ مولوی صاحب عبارت میں بیٹھا پڑھتا ہوں، انکار کی بات تو بیٹھا کر، میرے آقا علیہ السلام خود میں پھر تشریف گنن، تو کیڑا سما ہو سی، تو کیڑی کیفیت ہو سی، میں پھر حضور کی ہوئے ذکر میرے آقا دا ہوئے تو خود ہی خود تشریف گن آیا ہو. رنگ ہو سی جتا گور تو خود آیا ہو، لیکن میرا عقیدہ ہے جتا حضور دا میلاد تھی میرے آقا ضرور آتے. میرا بات بڑی بڑی کر بیٹھا، دعویٰ بہت بڑا مار بیٹھا، لیکن این دی بھی دلیل دے سکی نے حضور والے تلی بٹ بھی گال نہ ہو سکے. میرے آقا علیہ السلام خود تصویر اٹھا گھن آئے حضرت عبداللہ ابن عباس کے گھر کے اندر جتا حضور دا میلاد پیش پیا تھی دا، حضور دا میلاد بیان پیا تھی دا، صحابہ بھی محفل آئی آنی ہو. میرے آقا نے جڑے جملے ارشاد فرمائے سناوا، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا قال حلت لکم شفاعتی، اے میں پہلے آون والے ہو، شریف تھیون والے ہو، ذکر کو سنن والے ہو، ذکر کرن والے ہو، آج میری شفاعت کو اپنے اوپر حرام کر دی دے گی. حلت لکم میری شفاعت تو حال اس پہ حرام تھی گئے، یہی آپ کو میری شفاعت والے تو لازم تھی گئے، یعنی تیری محفل تسان بنائی بیٹھے ہو، یہ محفل بناون والا جائے حضور دا ذکر سنے، جائے حضور دا ذکر کیتے، کوئی نجائز نہیں لے کیتا، ہتھو میری شفاعت تو حرام کی تبے اپنے ہوتے دنیا کے جہاں تک اللہ کی داتا فرما آپ نے تو شفاعت کو لازم کی تئی، آپ نے تو شفاعت کو حرام کی تئی، حضور کا میراد بنائی. توجہ این دے زبرن بئی حدیث پڑھا جا امام تازہ کی حضرت سیدنا ابو درداء رضی اللہ عنہ، ایک پہلے کی بار وہ کتاب ہے جن میں پہلے عرض کر دیا، وہ کتاب اندر پہلے وہی عبارت ہے انہیں بعد بعد اگلی عبارت کر دیا. میرے آقا علیہ السلام دا غلام ہے جن دا نام عامر رضی اللہ تعالی عنہ، انصار انصار محلے دے اندر آں تے ای حدیث دے راوی سیدنا ابو درداء رضی اللہ عنہ، اون دے راوی خود عبداللہ ابن عباس سی، این دے راوی حضرت ابو درداء رضی اللہ عنہ بڑے کمال دے حضور دے صحابی، بڑی شان والے حضور دے صحابی سیدنا ابو درداء، حضور دے سارے صحابہ شان والے، سارے صحابہ شان والے جڑے ہیں حضور دا قرب پاتے یا حضور دی زیارت کیتی ہے، سارے شان والے سارے عظمت والے. ایویں نا یہ عقیدہ ہے نا سارے والے. لیکن ابو درداء سن فرمیندن کہ حضور سے اگو تے میں پیچھے اسا گزرتے پیا، میں اور حضور کٹھے گزرتے پیا کتھو انصار محلے وچوں تے عامر دے گھر کولو جو گزرے ہیں، گھر وچ آواز پیا، گھر وچ آواز پیا، تے آواز میں کن لا کے سنیے کیا کھڑا ہدا وقائے ولادت ہی حضور دے میلاد والے واقعے بیان کھڑا کرنا بڑا جو دھاتی پا کے رکھے لیا بنا ہی اپنی اولادے کو کٹھا کی تھی بیٹھے، اپنے بھرامے کو آشیرتی گھر والے کو کٹھا کی تھی بیٹھے، یہ آدھا چاہا وہ لائی سمار لی مار آدھا حاضر یوم ہی ہا دی مار آوے حضور دے میلاد، حاضر یوم ہی ہا دی مار آوے، یہ ہو وقت آوے یہ گھڑی آوے حضور دے میلاد کھڑا بیان کرے. میرے آقا علیہ السلام نے میلاد والے لفظ سنن اون دے گھر اندر تصویر گھن گئن، او کیا سوا ہو سی جتا میرے آقا تصویر گھن گئن، او کہ جی سونی عظیم میں پھر ہو سی جتا ڈھولن آیا کھڑا ہو سی، جتا اللہ دا یار آیا کھڑا ہو سی. تو حضور دے آنی ہوئیں جرے جملے آپ دے سونے پاک دے جاری جاری پھین آپ نے ساتھ فرمائے یا جا یا عامر اے عامر جی یا رسول اللہ ان اللہ فتح لك ابواب الرحمه اللہ نے كلهم رحمت دروازے رکعت دے واسطے کھول ان اللہ فتح لك ابواب لك تیرے واسطے یعنی کہ اللہ بعد میں کل ابواب باب بھی جمع ہے باب دل ایک دروازے کو ابواب دل ڈھیر سارے دروازے یعنی اللہ نے سارے دروازے جناب رحمت والے تیرے گھر واسطے کھول تیرے واسطے کھول نبی دا ذکر تھیوے نبی دی میلاد دی محفل ہوے
اتھائی اللہ دے رحمت دے دروازے کھولوے نے رحمت اتھائی بس دیئے حدیث کو رسا دے کی میں صرف اس بات بیٹھا سننے بیٹھے اگر آج جمعہ سننے میرے آقا نے سن ہے جمعہ ارشاد سننے اے آمیرا جی یا رسول اللہ والملائکتو کلہم سارے فرشتے ملائک بھی جمع کلہم بھی جمع والملائکتو کلہم اللہ دے سب فرشتے یستغفرون لکا آمیرا تیرے واسطے استغفار دن دعا ماں کھڑے مگدے بھی میرے آقا فرمامن میراد وچ آمن والے ہو میراد وچ بہن والے ہو میراد منامن والے ہو دوارے واسطے اللہ دے فرشتے دعا ماں کھڑے مگدے استغفار کھڑے کرن اگر آج جملہ ایک محدود اوہوں زمانے تک نہ ہے اوہوں حاضر وقت تک نہ ہے اگر آج جملہ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا بڑا پیارا قیمتی جملہ ہے فرمایا من فعل فعل کا اے آمیرا جرح کم تائیں کیتے یعنی ملاد مناون والی جنی میں پر تائیں منائیے جرح بھی انہیں منے سی من دلم کوئی عدمی ہوئے کوئی عربی ہوئے آجدہ ہوئے بادہ ہوئے من دا جملہ ہے جرح بھی انہیں کرے سی چاہ نجان نجان کا کہا جنو اللہ تے کو بخش دیتے انہیں ہر ملاد مناون والے کو بخش دیتے ملاد اس بات تے روح حدیث ہم کافی ہے میں دعویٰ کی تحاد جنی ملاد والی میں پھر اسا منعقد کرنے ہیں سارا عقیدہ حضور تشریف گھن سارا عقیدہ حضور تشریف گھن ناند انہوں سے پہ جنی بدی بات جو کر لیتی ہے دلیل کیا ہے انہوں نے لکھن والے دو بزرگ ہیں کہ دو ہے چوٹی دے بزرگ بہت بڑے ذمہ دار وقت دے بہت بڑے محدث اور مفسر ہیں ایک لکھن والا علامہ ابن جوزی رحمت اللہ علیہ جڑا وقت دا بہت چوٹی دا امام ہے جڑا ایک لکھ محدث شگرد دے توجہ فرما بھائی ایک لکھ شگرد دے محدث صرف قرآن نہیں سی پڑھایا ایمن ناظرہ جا حفظ جائیں محدثوں کو آدن جگہ گھٹ تو گھٹ ایک لکھ حدیث یاد ہے کو آدن محدث یعنی کہ حدیث اللہ حافظ ہوئے ایک لکھ حدیث دا جڑا حافظ ہوں دے اوکو محدث آچھا بیندر آن دے ابن جوزی ایک لکھ محدث دا استاد ہے اوہو یا بات لکھ دا پائے جنہی میں ہون عرض کرنا چاہنا جلال الدین سیوطی رحمت اللہ او دوانے جائیں 75 دفعہ یا 72 دفعہ نوہے روایت ہے 75 دفعہ یا 72 دفعہ جا جو دے ہوئے 900 ہجری دے اندر نبی سے ملیا رکھتا ہے جاگ دے ہوئے ملا گھبر آن دے ساری میں پہلے سے حضور نہیں آن دے جلال الدین آتے میں جاگ دے ہوئے نبی سے کو آمنے سامنے بہے کے چلو ایک اور ہٹ کے میں یاد کرنا چاہا خواجہ غلام حسن سواد رحمت اللہ میرا مرشد گھرانہ ہے حضرت سے کرمے دے پہنے سیدی میں سیدنا غلام ضرور ہاں سیدنا میں شگرد تھا رحمت کاظمی شاہ صاحب رحمت اللہ پڑے حضرت صاحب کرو دور حدیث پڑے ہاں میرے استاد ضرور ہیں لیکن میرا مرشد خانہ وہ سواد سے خواجہ غلام حسن سواد رحمت اللہ رائے کرو دیہات دا ایک بندہ دیرے اسماعیل خان کو اتے پہاڑے دا شوق تھی گیا میں میلاد پڑھوے نا میلاد جو پڑھوے نا سنے اندا ہی اپنے پیر کو آن کٹرے پھٹرے مولوی کو نہیں سنے اندا میں اپنے مرشد خواجہ غلام حسن سواد رحمت اللہ علیہ وسلم شوق جو تھی آ ٹر پی ہو پہاڑے پیدا دے رستے مریندا مریندا دیری آتے ہاتے گرے شریف دی وستی آ گیا حضرت صاحب تشریف فرما ہے انتے قدمے اندکا حضور شوق تھی گئے میرا آتا جلسہ کر لینا بندہ ڈاٹھا غریب بھائی مسکین تھا بندہ شوق تھا ہن غریب کوئی حادے چاہیے کوئی حادے میں حضور دا میرا آتا کروا ماں غریب اپنی حیثیت مطابق امیر اپنی حیثیت مطابق لیکن امیر جڑے جلسہ کر لینا اُدھے اہتمامی وردے ہوندن غریب جڑے کرن اہتمام گھٹ ہوندن لہذا میرے محترم مکرم جوان کو شوق جو تھیا حضور میں جلسہ کر بنا تے میلاد پال دل میں نے مرشد کریم فرمایا فقیر جو الوقت مولوی وہ فقیر جو رن فقیر مولوی تنی ہوندے وہ فقیر ہوندے فرمایا فقیر جو لے انتظام کر فقیر اللہ پائی اے دن فرمایا سواری بھیجی کار بھیجی فلان چیز بھیجی فلان چیز بھیجی مراسا نہ فرمایا جو فقیرہ
ڈیٹ مقرر تھی کہ فلاں تک فلاں ڈیٹ کو ایک غلام حسن آوے بس جوان بر شوق کو اوہوں نے پستے تھکاوٹی محسوس نہ تھی بس پیدل پستے جوان ڈھو جو ٹر پجا کرے دی بستی کرو اے ہر ہر مرید پیر بھائی کو آزادی حضرت جڑے مرید ہن پیر بھائی کو سارے کو مل لگا گیا ایویں کالے والے ایویں ڈیرا اسماعیل خان وہ ہوئے کول اتوں ایویں کو دتا گیا میرے خان جی ہر میرے کول مرشد بڑا آندا پے تے میرے کول جلسہ ہی ملاد پا کوئی مستی اچری اٹے ٹوٹے ڈھوک گئی این موقع آ گیا تے گھر میں پجا تے مٹھا پکڑ بیٹھا میں تو کوئی انتظام ہی نہیں کیتا کہ میرا مرشد جو آسی بھی ہے تھا کہ کھا لنگا کی میں کھوے سا کیلو آنے سا کیا کرے سا ہن لوگ بھی آمن پائے کہ مرشد کی تقریب کے ہن مرید بیٹھے ہی میں مٹھا پکڑی آپ نے کہا تو میں فقیرہ خیر ہے کیوں پریشان ہے اور جتا حضور جا جھوپڑی ہے ہی میں گندی جھائی تے آپ نے بلہاون دے لائق جہل کو نظر نہیں آندی سوچے دا بیٹھا کتا میرے صاحب مرشد کو فرمایا کھٹڑی تیا ای ہبیر نہیں کھڑی تے تلے وچ آ فقیر ہے فقیر واسو ہی تھی ای میری تے تلے تو دے تے تلے کھٹڑی چاہے تے فقیر بہ گیا تے جلسہ شروع تھی گیا تے حضرت دا خطاب دا ٹائم جڑے آیا میرے مرشد کریم کھڑے تے گئے تے اون علاقے کے والے حاضر و ناظر دا مسئلہ تھی گیا کیتا نبی آ سکدن یا نہیں آ نبی سے حاضر ہیں موجود ہیں یا کہیں سادے لفظ اے مسئلہ ہوں علاقے سے رکھ رہا تے مرشد کریم جو گئے تے انہوں نے خطبہ پڑھا تو سواگ دی زبان ہے وہاں تو سواگ دی آئی فرمانے لوگو تمہارے علاقے کے مسئلہ بڑا سیڑھا کھڑے حاضر اور ناظر ادا اگر کوئی بندہ میری اکھ نال دیکھے فرمانے سواگ دی اکھ نال دیکھے سواگ دی اکھ او ہی وے کہ نبی صحیح ہون وی ساری میں پہلے تشریف فرما راجا غلام حسن سواگ رحمت اللہ علیہ فرمیندن میرے آقا علیہ السلام ہون وی ساری میں پھر زندہ تشریف فرمائیں ہون لوکے دے نیر بھائی کے فرمائنے او جے ہی کھٹڑی تے میں بیٹھا رہ گیا میرا نبی صحیح ہون کھٹڑی تے آیا بیٹھے ہون بھی میری آقا علیہ لوگ آدن سر اتے سکت تاری تھی گی وچ تاری تھی گیا غلام حسن دی زبان ہے کئی کچھ جسارت تھی وے کہ سامنے اٹھی گئے ہاتھ ہیں چلو اسارے اکھی دیکھن والا کہیں نہیں لیکن اپنے اکھی نال جے کر سکھ کو کرار کو توڑ درستہ لا سکتے تھے اسا تو سارے مرید نہیں تہہ جائے کر رہے دیوستی کو جو کرار گزرن پڑھ گئے خاجہ سے کھڑے ہم کرار کچھ کرار بعد مذہب جنہا مذہبی اسلام کہنا ہاں آجے ہیں سی اے بڑا بابا میں کو کروڑ دا رستہ دا لاجا خواجہ صاحب رحمت اللہ علیہ فرمانے کروڑ دا رستہ دا سنجا توڑ دا رستہ دا ہاں تا کرار پر کچھ دماغ رکھ دا اوہ کرار ہویا سیانا تا اسلام قبول کر لیا ہاں تا دماغ پاگل لیکن کچھ دماغ آگئے سی وہاں میں اوہ مرشد جا لفظ کو سمجھ کے تو جرے میرے لفظ آئے کسی کہ سیاں اگر تسا میں تو کوئی پوچھے کروڑ دا رستہ کہ تسا فرمائے توڑ دا پتہ نہیں زہران اندھے دماغ کی جگہ رہی چلو میں تو دیکھا کروڑ شہر دا رستہ میں ملے اگلے چک کے تو حضور میں کچھ چک دا رستہ بھی رسے لے پہن انہوں نے کہ سیاں کروڑ دا رستہ دا میں پوچھے توڑ دا تسا فرمائے کروڑ ہی پوچھواؤ تے توڑ ہی پوچھواؤ توجہ ہے یہ فقیر کی گال بیٹھا کر فقیر مولوی کی گال نہیں سبحان اللہ سبحان اللہ کروڑ دا رستہ تے پوچھے میں ہاں تا کرار سکھ تے توڑ دا رستہ تسا خود چا فرمایا کروڑ ہی پوچھواؤ توڑ ہی پوچھواؤ منگوا دا ڈھنگ آ گئی فرمایا کہ اکھیں بند کر سبحان اللہ ای میں جو اکھیں بند کر فرمایا کھولا کھول اسی مدینے کیا سبحان سواگ دا کمال ہے سواگ دا جرا جٹ سواگ ہے اتھائی کھئی ہوئے مدینہ لکھا سکتے سنیا تیرا عقیدہ ہے اے سنیا دا عقیدہ ہے نبی سے پہلے تک تقریب گھن آنگن محفل دے اندر جے نا وی آمن اتھائی بہ کے دے دے بیٹھن تو حضور ہن شوق تھی گیا نا لوگوں کو کہ سیاں صاحب کو چلو ساجا اکھ تک ہی دے دا لیکن سواگ والی اکھ تک یہ دکھ رہی حضور آئے بیٹھے کوئی اٹھے ہاں ہاں چور چڑھ کر سی وہ دکھاؤ چاہ لیکن اگر سب کچھ جسارت نہ تھی اسا جو حضور دائی وہ لفظ سنا بس نیل بھائی پہ ہوش ہی کہیں بڑا دیا سوال ہی نہ کر سکی اسے
ہمارا اونٹیا میرے آقا تشریف گھن آنے پر ساڈا اکھ ہی دیکھن والا کائے جلال الدین سیوطی رحمت اللہ علیہ جائیں 75 دفعہ جائیں 72 دفعہ میرے آقا دی جاگ دے ہو زیارت کی تے میں اگر نیند تے ہر روز زیارت کرندا ہوں ہر روز حضور سے گلے دا لیکن وہ جوان لکھ دے اپنی کتاب جمع الجوامع دے اندر علامہ ابن جوزی المیلاد النبویہ شریف دے اندر لکھ دے آدھے کہ میلاد پاک ایک بندہ حضور دا غلام بغداد دے شہر والا منے دا ہر سال توجہ ہے ہر سال میلاد پاک دا جلسہ کرے نا ہاں ہاں ابن جوزی 500 ہجری دا بزرگ جلال الدین سیوطی 900 ہجری دا بزرگ اپنے کتابیں دے اندر یہ بات لکھ دے پے اے جڑے بہت بڑے محدث ذمہ دار آدھے میلاد جو کریندا ہاں تے او سال وی میلاد کیتو بہت بڑا ہے تمام بڑا خرچہ بڑا کچھ ہے تمام کرن تو بعد کہ نہ یہودی دا گھر بد مذہب بد عقیدے دا گھر مر تک رہ گئے مزدوری تے تے اون دی گھر والی یہود ڈنڈے دیے کہ سارے مسلمان ہمسائے دے گھر بڑا رش بڑا کٹھ بڑا دیگا پک جپن اون دور دے مطابق چھا دے وسائل شامیاں نے قسم دے لگے کھڑن زیادہ بڑی مخلوق پی آندی ہے زنگر پی کھاندی ہے کیا ماجرا ہو سی دل دلیل ہے شاید کہ اپنے پتر دی شادی دا اہتمام کیتا ہو سی تے میں سوچ بچار چلو بھی پتر دی شادی اسا بد بدا بد عقیدہ ہا تے اسا یہودی ہا تے او مسلمان ہا سب چلو برادری دا کانڈا نہ لیندے ہا تے جا کے دا کانڈا تے دے بیاچ چلو میں جا کے ونبا ہا سوچ بچار کریں دی شام تھی گئے او دا خامد مزدوری کر کے آئے روٹی پکا کے اگو رکھی سی تے حال ہی ونا شروع کیتی بھلا تھی وی سارا نہیں ہمسایا مسلمان ایک کلمہ پڑھنا لاکھ نبی دا اور اُدھے گھر مخلوق دا بڑا کٹھا معلوم تھی جے شاید کہ پتر دی شادی کی ہے وہاں کہ گالی دی گالی رائے جائیں پتر دی شادی نہیں تھی وہاں کہ ہاں کیا ہے وہاں کہ انہیں دے نبی سنگا ملا دے اہی مہینے دے دے آپ دا ظہور ہے آپ اہی مہینے مبعوث سیان اے اپنے نبی دا میلاد پڑھنے دے رہنے اے میلاد دا جلسہ ہے وہاں کہ کون نبی ہے نا کہے وہ یہودی کو بھی آدھا نانا دا یہ لفظ ضرور آتا ہے ادھا اندر نا ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑا مٹھا نا بڑا سونا بڑا عظیم نا ہے اللہ ہی میں نہیں کہتا ہوں چاچا و عزتی و جلالی اللہ فرما میں کو اپنی عزت دی قسم ہے و جلالی میں کو اپنی بزرگی دی قسم ہے لا اعذب احدا تسمى باسم فی النار اللہ فرمائے کہ نام محمد اسی کہیں محمد والے نام کو میں عذاب کروں جہنم دے کہنا سکے سان جنہ نام خالی محمد اسی تے آقا دا کجھا عظیم سونا نام ہے اللہ اپنے محبوب دے نام والے کو جے کو اج تو امدو تے ممدو سرے نے یو احمد یو محمد والا نام قادر اللہ دے دربار وچ آ گئی تھی اللہ فرمائے کہ تو تیرے جے جائیں لیکن میرے یار دی نسبت ہی نہیں نہ تو آمد ہے تیرا نام محمد ہے سیدھا جنت والی سبحان اللہ عزیز خود سی عرض کی و عزتی و جلالی لا اعذب احدا تسمى باسمک فی النار تو یہ لفظ جے سنا یہودن تے میٹھا نہ ہا تو تسبیح پڑھنا شروع کر جد کرنا شروع محمد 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 خدا کو ڈٹھو سے محمد دے اول محمد کو دے دے دکھینے خدا میں اپنی حیاتی تو قربان تھی ماں میں اپنی حیاتی تو قربان تھی ماں خدا کو محمد محمد دکھینے سبحان اللہ کئی کو شوق ہوگی نا حضور دے دیدار دا اپنے اپنے پرائے ہی اپنے کتابیں لکھ کے اصحاب ساکھ علماء کو پچھو دیکھے پیٹھے میرے اردگرد علماء اصحاب ساکھ کے کتابیں اوندا مصنف تے حسین کانگرسی بولی سمجھ ہوئی نا ماشاءاللہ او لکھے اپنی کتاب دے اندر جڑے مولا جی رکے دے ود نماز نال اذان نال درود و سلام کیا پر اپنا کتاب دا فرور چا سبحان اللہ حسین کانگرسی لکھ دے اپنی کتاب دے اندر کیا لکھے سی کہ جی کہیں بندے کو شوق ہوے میں نبی سی دی زیارت کر گنا اج آو وظیفہ میں دسے نا اج کیا وظیفہ ہے اج انہیں سمجھے حاضر ناظر کہ حضور صحیح کرسی تے تشریف فرمائیں میں حضور صحیح کے سامنے کھڑا ہوں آپ دا امامہ شریف سبز رنگ دا ہے آپ دا لباس سفید ہے آپ دی داڑھی مبارک تے سر مبارک دے اندر 13 کلو 20 بال مبارک موہ مبارک سفید ہیں باقی سارے کالے سیاہ ہیں
ای ہو تصور کرے تے ای میں کھڑ کے آکھے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پر سجے پاسو تصور کرے حضور موجود ہیں میں آپ دے نال کھڑ کے درود و سلام کھڑا پڑھدا پر کھبے پاسو آوے ور اگو آ کے کھڑ کے بار بار آکھے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ باویں جو بیٹھے تے تصور ایو کرے میں حضور دے سامنے ہاتھ باندھ کے کھڑا سبحان اللہ اساں جمعہ دے بعد درود و سلام کھڑے تے پنو فتوا دی وے قیام کیا سلام اللہ دے کھڑے تے نبی تے درود پڑھ اپنی کتاب فروغ تے دیکھ مولوی صاحب لکھ دے آ دے ایویں بس تصور کر کہ میں حضور دے سامنے کھڑا درود و سلام کھڑا پڑھدا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ آ دے ایویں چار پیتے ون سم تصور او را کے سم دے یہ پڑھتے جو نند تک آسی نبی سے اوپر جان کروا دے سبحان اللہ سبحان اللہ یہود ہے پد مذہب ہے ہوں یہ نام محمد پکینے ستیے چار پیتے ای میں جو سرانے تے سر رکھے تھی نیند آئیے ادھی رات ڈھلیے رحمت دی تار آئی جیرے ویلے رحمت دی تار آئیے کیا لے دیئے نیند دی کیفیت جیتھے دی گھر کولو ایک برات پئی گئی باہر نکل آئیے پوچھ دیئے کینی برات ہے اون تے جیں دے ذکر کر سوتی ہے آمنا دے لال دی عبداللہ دے بال دی اور مومن دے لجپال نبی دی برات پئی آندی سو پئی آندی ہے مدینہ منورہ تو پئی آندی ہے اتھاں پئی ویندی ہے اے میلاد والے گھر جتھاں میلاد منیندا پئے تہی میلاد والے گھر ہی ہے پوری برات پئی نہیں پئی امام الانبیاء سمیت ایک پاسو ابو بکر ہے بے پاسو عمر فاروق ہے بے پاسو عثمان ہے بے پاسو علی حضور دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین وی نال ہیں میرے آقا علیہ السلام کی برات پہ گزر ہوا یہودن بد مذہب عقیدتن بھاویں بد مذہب آئی عرض کریں گے سیاں زیارت ہی کراں آپ دا نا ہی کھنا ورائی یہودن رہے ونا سیاں کرم فرماؤ میرے بیڑے دے اندر بھی قدم رنجا فرماؤ جا میں کوئی اپنی غلامہ بناؤ جا میں کوئی سلام دیتی بنو میں کوئی مسلمان بنائی بنو میرے آقا علیہ السلام تشریف گھنن فرمانے پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم توجہ ہے جیرے ویلے کلمہ پڑھے پہلی تو ہندو تے تھوڑا جا رقص کرنا چاہیے وجد کرنا چاہیے کہیں کو کلمہ اماں سکھاوے کہیں کو کلمہ ابا سکھاوے کہیں کو محلے دا مولوی صاحب کلمہ سکھاوے یا ایک کو کوئی بچارے کو شیخ الحدیث کہیں کو کلمہ سکھا دے تے کہیں کو کہیں دا مرشد کلمہ سکھاوے تے جے کو میرا محمد کلمہ اون دے کو قدرے تو قربان جاواں جے کو میرے آقا علیہ السلام خود کھڑا کلمہ پڑھیں دے پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ پڑھ لے پر زہرن تو ستی ہوئی آئی کہ کلمہ پڑھنے سے اچھی آواز نال جن اچھی آواز نال روزی دار پہ دکھاواں ستا پہ وہ فوراً اٹھی باندھے شاید میری دار گھر والی ڈر گئی ان جگیں دے اٹھیں دے اج کمری ڈر گئی ہے وہ تو گھولا ڈر نہیں گئی اج تر گئی کی وہ تر گئی ہے وہ کہ جڑے یار رات پہ نہ لکھا دسایا ہاں اون دے ودی پہ پڑھ پڑھ سوتیاں اون دا نا یاد کر سوتیاں وہ مدینے والا یار سدے ویڑھے کو رنگ لائی گئے میں کملی کو کلمہ پڑھائی گئے وہ کیویں وہ ہے کہ میلاد والے گھر پہ ویندے ہن وہ کہتا غلطی کر میں کافر نمبر بننا تے کو نبی سے کلمہ پڑھائے تو میں کو کلمہ پڑھا چا دو ہے کلمہ پڑھی بیٹھے مسلمان تے بیٹھے وہ کہ اگر میلاد والی میں غلط نبی سے آنن تا اسیں قضا نہیں سے کریندے اج رات اسیں خود میلاد بنے محبت تقاضا ہے پر شاید سرتے ای ہا ٹکڑی آواز ہوے تیرے آقا تشریف ہی گھن ان تے زیارت ہی کروا دے سلام ہے صاحب اب سات بندے نوں کر کے تے کہیں سنا دے یاد امر اللہ میں اج کر رہا ہوں جو تو یاد کر دے کئی اللہ سنی دا سنی یہ غیب دانی کا اللہ سے خود اپ لو رکھے علی مشکل کو سائی کا نہیں کوئی خدا ائی میں میرے آقا علیہ السلام دی حدیث پاک ہے جے کو مولوی اشرف علی تھانوی اپنی کتاب آخری زندگی دی کتاب ہوں دے نروی حدیث کو نقل کیتے جن میں عرض کرنا چاہوں سبحان اللہ اور تفسیر روح البیان دے نروی حدیث پاک
تاوی دے اندر بھی حدیث پاک دے میں عرض کرنا چاہوں گا باقی بھی ڈھیر بلکہ 8 کتابیں دے اندر اور مسترد کتاباں جن اندر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا من سمع اسمی فی الاذان لفظ تھوڑا ہے یاد رکھا ہے یہ ٹیپ تھی پر میرے لفظ تقریبا من سامع جیڑا شخص سنے توجہ ہے سامع جیڑا رکھ لفظ میں ہن عرض کرنا کہ میرے آقا فرمایا من کوئی کوئی عربی اجمی دیہاتی شہری اپنا پرایا من کوئی سنے سامع اسمی پھر آزان وچ آزان دی میرا نام سنے اذان دے وچ فقبل ابہام میں نے فرسا سن فقبل ہن بوسا کنے اپنے نے انگوٹھے دا سبحان اللہ اپنے انگوٹھے دا سبحان اللہ دل اپنے انگوٹھے دے نوہ دا کہ مسا الا عین ہی اپنی اکھی نو تے مس کرے اگلے لفظ سنے بڑے پیارے لفظ خدا کا فرمایا لم یوم ابدن ای میں جرا کرے سیکڑ ہی اندھا نہ تھی سبحان اللہ حدیث پاک پڑھیے کہ کہہ ملا تیرا اعتراض کرے گیا حضور سے فرمایا جیڑا بھی یہ عمل تک کرے ہن اس لفظ بے سنت کہندی ہے تو ابو بکر صدیق دی سنت ہے جلالین شریف تے چا اوندا ہاشا دیکھ جلالین دے ہاشے تے لکھا کرے سیدنا اب حضرت بلال سے اذان پڑھ رضی اللہ تعالی جب اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ صدیق اکبر یہ اذان سنیے تے اپنے ایویں انگوٹھے دہائے کو مس کیتے زبان دے نال تے زبان دی جڑی ہے تھوڑی جی تری ایک جناب انگوٹھے کو لگیے بھلا اپنے اکھی تے ملے سی اج دی قرۃ عینی بے کا یا رسول اللہ سبحان اللہ توجہ ہے سبحان اللہ بھلا تو جی تے پائی اللهم متعنی بالسمع والبصر دوسری دفعہ میں آنکھ تھی اذان مکمل تھی گئے میرے مدنی کریم فرمائے کہ اے جڑا میرے خلیل ای ابو بکر جڑا عمل کیتے جڑا بھی یو عمل کرے سی کل قیامت تلی مار او آخری سفینج کھڑا ہو سی میں محمد گوڑ کے قید برسا اگلے سفینج اگر تو کو آخری صفہ منظور ہیں تو ٹھیک ہے سکو آنے سنت کو اگر صفہ ضرورت ہے اسا حضور تے سونا عمل کرے توجہ ہے تفسیر روح بیان والا لکھ دے میرے آقا علیہ السلام دے زمانے سہری کرو میرے آقا خود دنیا تشریف نہ فرماہن نبوت آپ دی ابتدا کرو ہے پئی لیکن حضرت موسیٰ علیہ السلام دا امتی ہے 200 سال گناہ کیتے ہیں یہ 200 سال کوئی چنگائی دا عمل کر نہیں سکتا نماز روزہ کوئی لیکن میں نے محترم مکرم جنرل اور 200 سال بدیت گزارے رہے مر پہ لوگ گھیر کے عروج تبرا کر دیا توجہ ہے 200 سال والے گناہگار کو مجرم کو قیدی کو جہنم جناب کیا عروج تک گھیر کے سٹے اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام دوتے واہی فرمائی موسیٰ علیہ السلام فرا جاتے میرا دوست مویا پے وانو کو چاہ تو کو غسل بھی دیوا کفن بھی پوا جنازہ ہی پڑھا اور تو کو دفن بھی کر حضرت موسیٰ علیہ السلام جس وقت تو بندے کو پہنچن بنی اسرائیل دے لوگ گواہی کھڑے دے ہن اے 200 سال دا مجرم ہے موسیٰ علیہ السلام کیا پیا کرن اللہ کریم دی بارگاہ وچ موسیٰ علیہ السلام نے مولا تیرے بندے گواہ ہیں تے رب دا اعلان ہے انتم شہداء اللہ علی الارض یہ زمین والے لوگ میرے گواہ ہونن جن دے حق کے چنگی گواہی تا دیمن میں اللہ انہی دی گواہی کو قبول کر کے کو چنگا لکھ دینا جن دے حق دے اندر برائی دی گواہی دیمن تو میں کریم رب انہی کو برا لکھ دینا مولا تیرے گواہ دنیا دے اندر تو آدھے کھڑنے برا ہا اللہ فرمائے باقی سچ گھڑے آدھن یہ برا ضرور ہا لیکن ایک اندہ عمر چنگ ہا جل تو رات کتاب کو چاوے ہا کتا محمد لفظ آوے ہا چومتے اکھی دے پاس دہا ان عمر دے سکے 200 سال دے گناہ نو حق کر توجہ ہے یا کوئی اعتراض کیا کیا فرمائے ویسے لوجا او آگے نے دے پئی دے کو کان سے پر پتہ کا دیوار غیب دان اپ رکھ کے گڑے حضرت مولانا علی مزید کو جا کو دیتا ہے میرے آقا علیہ السلام اسارے سارا عقیدہ ہے علیہ السلام سن
سارے اہل سنت عقیدہ ہے ذاتی طور تے علم اللہ دی ذات کو، توجہ ہے نا، ذاتی طور تے علم میرے اللہ کو، ذاتی علم دا مالک میرا اللہ ہے، عطائی طور تے میرا اللہ جے کو چاہوے، اللہ جے کو چاہوے او علم عطا کر سکدے، اسا اگر نبی دے علم غیب دے اقرار ہیں تا ایو آ جائیں کہ حضور کو عطائی طور تے اللہ نے علم عطا فرمایا، توجہ ہے نا، اودی ایک رو دلیل ہاں سبحان فرمو، حضرت عباس ہیں، حضرت عباس رضی اللہ تعالی عنہ جے کو غرض ہوے روٹی کٹ میں چلو جواب دے سا، حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضور دے چاچے ہیں، توجہ میں سن لینا میں نے طرف شروع کر تو اجی بڑا میں بھی سن سا ایک گل نہیں ماشاءاللہ انشاءاللہ عزیز میں چھوڑے دے کے کری پجا قاضی دے قدمے وچ بہ کے پڑھی رحمت اللہ علیہ میرے مرشد کریم میرے خواجہ غلام حضرت سیواز رحمۃ اللہ علیہ تے او لب رہی میں بھی تقریباً 14 سال اڑ ہی رولتا رہ گیا 14 سال انہیں دے دسیں پڑھتا رہ گیا ہوں اشارت نہیں تم سرا کہ 14 سال انہیں دے دسیں پڑھ کے جلے مرشد ہاتھ میں ہاتھ بن دی تمی خواجہ غلام حسن سیواگ رحمۃ اللہ علیہ خواب دے عالم فرمائیں اے بڑیا تیرا عقیدہ پہلے را دوست کہنا ہوں سارے ہاتھ وچ آخری تے عقیدہ دوست کر کے دے واہ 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 توجہ فرما تو میرے آقا علیہ السلام دا چاچا بھی ہے پر جن مسلمان نہیں تھیا حضور دے خلاف جنگ لڑن واسطے بدر آیا کھڑے کیتا بدر جے پکڑی ج پائے توجہ ماشاءاللہ ماشاءاللہ بدر دے وچوں پکڑی ج پائے جڑے پکڑی پے ڈھے سارے مشرکین نے مکہ تے مدینے پاک صحابہ پکڑ کے گھننا ہے ہن فیصلہ پیا دین صحابہ کرام دا بے انہاں نے کیڑا رویہ کیتا ونجے کیڑی سزا دتی ونجے ہن مشورہ ایو تھیا جیندے رشتہ دار جیویں جیویں ہیں تو ہر کوئی اپنے کو آپ سزا دے دے تے اپنے کول قیدی رکھے تو میرے آقا علیہ السلام دے چچا جو ہن عباس تے حضور گھننا ہے اپنے گھر اپنے چاچے کو اپنے گھر گھننا ہے میرے آقا علیہ السلام نے جڑے ویلے میرے آقا علیہ السلام نے پوچھا کہ چاچا تو کیوں نہیں اسلام قبول کرن دا وجہ کیا ہے اعتراض کیا ہے کیڑی تے کو دکھے کیڑی تکلیف ہے تے میں گھروں کہ سی میں پکڑیا کھڑا میں کو اللہ واسطے معاف کر دیو تیری چاچی پیچھے غریب ہے میرے بچے چھوٹے چھوٹے ہیں تے اللہ نے کفالت کرن والا کوئی کہیں میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اے چاچا تو کول کھڑا مرنے میرا چاچا کیوں کھڑا کول مرنے ہن آئے کہ سی کیوں انہیں کہ جڑے ویلے اپنے کمرے بند دے اندر سلہ پٹ کے تے سونے نہ سلہ تلے سجا ہانی تے میری چاچی کو آکھا ہاوی کہ میں اگر صحیح سالم وال آئوں بچ کے تے میں آپا کڑھے سا اپنے ضرورت پورا کرے سا جے میں اسے قتل تھی ونے مر ونیا تے والا اے میرے سونے رکھے ہونا سلے کو چاہ کریں آپ کی ضرورت پوری کریں تے میری اولاد کی ضرورت پوری کریں انہیں کہ سی کی میں فرمایا جڑے ویلے تو رکھتا پیا ہمیں میں محمد دے ہدا کر عباس تے اسلام کرن قبول کرن دی اثر پاتی آئی کہ میرے آقا علیہ السلام نے غیب دی بات دسا فرمایا نے او مکہ 400 میل پر رہے مکہ 400 میل اے مدینہ کیا کھڑے مدینے پاک کی جو میرے مدنی کریم شاہد فرما رہے ہیں چاہتا جب تو سنا لکے دا پی ہمیں میں محمد ہوں میرے دیدہ کرا ہوں توجہ تو ایک اور بیا حضور دے علم غیب دیا بات کیا پتا میں اگلی بات سنوں حضرت سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ آپ دے دور دے وچ ایک بندہ قرض کھا تے قرض کھا چاچا دوتے پریشان تھی گیا لوگ کو بدھن واسطے تیار تھی توجہ فرماؤ لوگ کو بدھن واسطے تیار تھی گئے آل گھر وہ کہیں کو وظیفہ پوچھے کردہ تھی گئے میں لہاما تا کی بلہاما انہیں کہ نبی سے نزا دے صرف درود پاک درود پاک پڑھ دے جنہاں درود پاک پڑھ دے ستے آئیے نندر حضور زیارت کر پائیں میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کیوں بوجھ ہیں سیاں کر خام بس دل مقروض تھی گیا لہذا گھر میں کھان بس کچھ شکاری پریشان نہ تھی ماں فرمایا ہون سائیں والا تھی گئے ہون سائیں والا تھی گئے اگے بے سائیں کہاں میں حسین والا تھی گئے حضور کی میں فرمایا کل لگونی سلطان محمود غزنوی کرو بن کے میرا پیغام نے بھی جتی تجا قرضہ ہے لہا دے سی حضور میں فقیر جا منگا ہاں مقروضہ غریبہ میری گھر کو کون مرے دے کوئی دلیل مقصر میرے کرو کوئی ہے دلیل میرے آقا فرمایا دلیل ہی دینے ہیں تو یہاں کیا دلیل ہے
کہ ان کو جب بنیے اگر دلیل پوچھے آخر کیا تو رو ہر جمعرات 200 دفعہ درود پاک پڑھ دے پچھلی جمعرات درود نبی ہی پڑھا ان کی تٹی میرا کروا رہا سلطان محمود غزنوی بات ہے میرے آقا علیہ السلام بدار تشریف فرمائیں تیرے میرے درود کو لئی واقف ہیں سلطان محمود دے درود کو لئی واقف ہیں ایک علم کیڑا ہے کو کیڑا علم ہے کیا ہے لوگ آخر نبی صحیح کو علم یا دیوار نے کچھ پتا کہیں کل کا پتا کہیں تو میرے آقا علیہ السلام نے حکمت نال کوئی راز نہیں کھولے مگر نہ اللہ تعالیٰ نے الرحمن علم القرآن اللہ تعالیٰ نے آپ کو خود قرآن بھی پڑھا دیتے خود آپ امی ہن آپ دبیا دنیا میں کوئی استاد کرنا اگر استاد ہے تو اللہ کی ذات ہے جی اندر حضور سین دا ذکر بھی ہا میرے آقا علیہ السلام دا نام پاک بھی ہا آپ دی امت دی تعریف بھی ہے تورات دے اندر کتاب دے وچ لکھیا ہویا سونا میں تورات جو پڑھیے تورات دے وچ میرے آقا دا نام لکھیا کرے اتنے حضور دی تعریف بھی لکھ کریے حضور دی امت دے حالات بھی لکھے کھڑن جدن لفظ وہ محمد پڑھتا چم تے اکھ تے رکھدا سمجھ رہے کی کوئی بیا تو کیا پوچھ رہے کملے آدمی ہو دیکھو کھڑو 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 تو میں آپ سمجھنا کھڑو کوئی ڈراو نہ ڈراو نہ تو سنا ڈراو نہ میں کو جواب آپ بھائی جان سنو تو گھبراؤ نہ پریشان نہ ہو میرے آقا علیہ السلام دیکھو قرآن پاک تو سدا پڑھتے ہیں آمن والے باپ کے قرآن چ لکھے کھڑے ہیں آمن والے باپ کے اگر قرآن چ لکھے کھڑے ہوں تو تو میں وہ قرآن کو پڑھ کے اگر ان کو امر کرن پہ بنوں تو کیا سارے کو علم غائب ہو سو ہیں تو لہذا انہیں بھی وہ تورات وچ حضور دے اوصاف میرے آقا علیہ السلام دا شانہ تورات وچ پڑھیا کہ ایسے نبی حسن انہوں کی امت ہو سی وہ آسر ان نام محمد ہو سی تورات انہیں پڑھ کے حضور نے لوگ بدل ہو جان حضرت موسیٰ علیہ السلام جو اللہ دی بار کا جاتے ہیں مولا میرے کو تورات گھن میرے کو نبوت گھن میں کوئی نبی دا امتی بنا تو حضور دی اور شان اور تورات خود پڑھی ہے موسیٰ علیہ السلام سمجھو نا تورات کے اندر بھی انجیل کے اندر بھی میرے آقا علیہ السلام نے شانہ حل پیا کیا بات یہ آپ کو حکم دعا ہے اللہ تعالیٰ میری حاضری تو حاضری اپنی بارگاہ میں